بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرپمنداں، مروچی ہم ما لیٹ بوتیں وتی کارگشادی ءَ، پرچہ کہ بجلی نہ بیتیں، گڑا مئے ہمے یکیں دوئیں کلاکاں کہ بجلی رسیتیں، پدا ہرچی بیتیں مغرب ءِ ٹیم ءَ بجلی کاہاں، گڑا مغرب ءِ ٹیم ءَ ہر کس وتی لوگ و لوگمان ءَ، وتی دبوج و چکانی کرا تیاری ءَ۔ پمیشکا ما جہد کنیں کہ مئے گیشاں چہ گیش کار ہمے یکیں دوئیں کلاکانی توکا در بیاہاں، کہ بجلی ءِ پدا لوڈ شیڈنگ ءِ ہما شیڈول کہ چینج بوتا، یقیناً مردم لیٹ بیتیں۔ بہرحال شما برداشت کنے و پدا ہم شما انتظار کنے، ودار کنے کہ کدی مئے لالا قدیر بیتیں و دیوان بکنتیں۔ اور بندات بنداتا پیسر پیسرا شما من اے حالا بدیے کہ ریڈیو ءِ توار چونیں، شمئے حد و حبیلاں ساپ انت، سلہ انت یا کہ اناں۔ زی انچو کہ مئے دوست دوزواہیں جنید جان گوشگا ات کہ آواز سلہ نہ انت۔ من نزاناں مرچی چون انت۔ بہرحال، نزاناں جاہے ساپ انت و جاہے ساپ نہ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبھینت پروگرام پروڈیوسر جلیل احمد و تکنیکی کمکار خالد سہیل انت، نگران انجینئر نصرت اللہ، سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ من شمئے کستر بیلی، شمئے کستر پاک قدیر واحد۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتا، بنداتی گپ ترانانی نیمگا چہ پیسر ما شمارا بگوشیں کہ 0852411779 ءِ سرا شما ہم گوما جوڑت کت کنے۔ اگاں شما موبائلی کلوہ دیم دیگ لوٹے، 03318117465 ءِ سرا ہم شما وتی کلوہاں دیم دات کت کنے و 0852411779 ءِ سرا شما گوما جوڑت کت کنے، تچکا تچک گپ و تران کت کنے۔ نوں کائیں دیوان ءِ بنداتا بنداتی گپ و ترانانی نیمگا۔ شرفداراں، حضرت ابو ہریرہ گوشیت کہ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ کہ یک مسلمانے ءِ حق دومی مسلمان ءِ سرا حق انت و آئی ءِ فرض انت۔ ہردیں کہ ملاقات کننت، بزاں ہردیں کہ ملاقات بنت، دچار کپنت، یکے دومی ءَ را سلام بدینت۔ گوں وشروئی ءَ، گوں بچکندے ءَ، گوں شریں دابے ءَ۔ ہردیں کہ دعوت دیت، آئی ءَ ہردیں کہ دعوت دنت، گڑا آ آئی ءِ دعوت ءَ قبول بکن۔ بزاں ہرچ مسلمانے ءَ کہ ترا دعوتے دات، گڑا آئی ءِ دعوت ءَ را قبول بکن۔ اے نہ انت کہ تو غریبے ئے، اے نہ انت کہ تو چماں چہ مستر ئے، اے نہ انت کہ من کم شرپ باں، اناں۔ ہردیں کہ دعوت دنت، آئی ءِ دعوت ءَ را قبول بکنیت۔ ہردیں کہ آ مشورہ یا سر و سوج لوٹیت، گڑا آئی ءَ را شوکیں سوج بدیت، ہمے سوجاں کہ شما پہ وتا، پہ وتی کس و عزیزاں، پہ وتی برات، وتی چک، وتی لوگی، وتی گوہار، وتی مات، وتی سیاد و کہولاں، گڑا دومی مردم ءَ را ہم ہمے شریں سوجاں بدیت۔ ہردیں کہ یکے چشیتیں، ہما چشوک الحمدللہ گوشیتیں و دومی یرحمکم اللہ بگوشی، یرحمکم اللہ بزاں بگوشیت۔ ہردیں کہ یکے بیمار بیتیں، گڑا دومی آئی ءِ چارگ ءَ المی ءَ بروتیں۔ آئی ءِ حال پرسی ءَ، آئی ءِ عیادت ءَ المی ءَ بروتیں۔ چہ جاہے کہ چیٹتے نہ کن، بلے آئی ءِ گندوک ءَ بروتیں۔ پرچا کہ آئی ءِ گندوک ءَ روتیں، گڑا آئی ءِ درد و دور، آئی ءِ تکلیف کم و کم ترنتیں۔ آ گورائی ءَ مشکول بیتیں۔ گڑا اگاں چہ جاہے کہ آ تکلیف مہ بیتیں، بلے آ جیڑیتیں۔ اے ساعت ءَ کہ تو آئی چارگ ءَ روئے، گڑا آئی حیال گوں تو گور بیتیں۔ ہردیں کہ یکے وفات بکن، چرے دنیا ءَ بروتیں، بمریتیں، گڑا دومی آئی ءِ جنازہ ءَ المی ءَ بروتیں۔ شرپداراں، دنیا ءِ بدتریں مردم کجام انت؟ گوشنت کہ یک رندے واجہ مہتر موسیٰ ءَ چہ ہدا ءَ چہ جست کت کہ اے منی رودینوک، اے منی اللہ، اے منی روزی دیوک، مرچی منا منی بدتریں امتی ءَ پیش بدار۔ او درائینگ بوت، شر انت، باندا سہب ءِ باما، بزاں اللہ تبارک و تعالی گوشی، باندا سہب ءِ باما راہ ءِ سرا برو بنند۔ ہر کس کہ اولی سرا، ہر کس کہ اولی سرا ہمے کشکا کہ گوست و راہی بوت، گڑا ہمے مردم تئی امت ءِ بدتریں مردم انت۔ واجہ مہتر موسیٰ ہدا ءِ گوشتگیں وہد ءِ پدا سہبا انگت بام ءَ نشان نہ داتگ ات، شت ءُ نشت۔ کمے نندگ ءَ رند مہتر موسیٰ ءَ دیست کہ یک مردمے ءَ گونڈیں چکے کوپگانی سرا نادینتگ ات ءُ چہ ہمے چیدگ ءَ، چہ ہمے نشان ءَ گوزگ ءَ ات، ہمے راہ ءَ گوست ءُ شت۔ واجہ ءَ مردک چارت ءُ دل ءَ گوشتی، اوہو، بزاں ہمیش انت منی امت ءِ بدتریں مردم۔ پدا دل ءَ ہیالے کت کہ چاراں باریں منی امت ءِ شرتریں ءُ نیکتریں مردم کئے انت؟ گڑا واجہ ءَ پدا گوں ہدا ءَ درائینت کہ منی شرتریں امتی گڑا کئے انت؟ واجہ ہدا ءَ درائینت، بیگاہ ءَ ہمے کشک ءِ سرا بنند، ہرکس کہ پیسر تر کیت، ہما تئی امت ءِ شرتریں مردم انت۔ گڑا حضرت موسیٰ، مہتر موسیٰ بیگاہ ءَ شت ءُ نشت، وتی ہما امت ءِ شرتریں مردم ءِ وداریگ بوت۔ گڑا واجہ ءَ دیست کہ ہما مردک، ہما مردک انت کہ سہبی بام ءَ مہلہ چمدا گوستگ ات۔ ءُ حضرت موسیٰ سک حیران بوت، ہبکہ بوت، چہ ہاوند ءَ جستی کت، ہئے منی رودینوک، ہئے منی رب، ہئے منی اللہ، من اے چے گندگ ءَ آں؟ ہما کہ سہبی بدتریں مردمے ات ءُ بیگاہ ءَ چتور شرتریں مردمے بوت؟ چہ گاریں پردہ ءَ رودینوک ءُ سرجمیں جہانانی واہند ءَ گوشت، ہئے موسیٰ، وہدے کہ سہبی اے مردک چہ تئی دیم ءَ گوستگ ات، گوں وتی چک ءَ جنگل ءَ پترتگ ات، گڑا آئی ءِ چک ءَ گوں آئی ءَ یک جستے کتگ ات، منی پت، منی ابا جان، اے جنگل چنچک مزن انت؟ آئی ءَ، بزاں آئی ءِ پت ءَ پسو داتگ ات کہ باز مزن انت۔ چک ءَ پدا گوشت کہ چرے جنگل ءَ ہم مستریں چیز ہست؟ پت ءَ پسو دات، چہ جنگل ءَ کوہ مستر انت، باز انت ءُ گیشتر انت۔ چک ءَ پدا جست کت کہ چہ اے کوہاں ہم مستریں دگہ چیز ہست؟ پت ءَ پسو دات کہ ہئو، منی چک، چرے کوہاں مستریں چیز آزمان انت۔ چک ءَ یک رندے پدا جست کت، منی پت، گڑا چہ آزمان ءَ ہم مستریں چیز ہست؟ پت ءَ پسو دات، ہئو منی چک، چہ آزمان ءَ مستریں چیز منی گناہ انت کہ چہ آزمان ءَ سک مستر انت۔ چک ءَ پت ءِ ہبر اشکت ءُ درائینت ئے، ابا جان، چہ تئی گناہاں مستریں چیز ہم ہست؟ آ مردک ءَ یک دل سندیں چتکے جت ءُ پہ اندوہے گوشت ئے، چہ منی گناہاں مستریں چیز منی اللہ ءِ رحمت انت۔ اے موسیٰ، منا تئی اے امتی ءِ وتی گناہانی منگ ءُ چہ گناہاں پشومانی ءِ مارگ انچش دوست بوت کہ من تئی امت ءِ بدتریں مردم شرتریں مردم کت۔ رجانک وداریگ بلوچ۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ شرپداراں، یقیناً مروچی رمضان المبارک ءِ سہمی روچ انت ءُ شما گوں وتی روچگیاں، شما وتی رمضان ءِ معمولاں گوں مان نہ گیشتگ ئے بلکہ انجوائے کنگ ءَ ئے، وشی بوگ ءَ ئے، پرچا کہ اے سالی، اے رندی، خالد جان، رمضان وشتریں گندے، سارتی ایں، گرم نہ ایں، کہ اے رندی رمضان وش ایں، پرچا کہ گوستگیں رمضان ءَ چہ پیسر اے رندی بزاں 13 روچ پیسر ایں، اگاں مرچی سے روچ بزاں رمضان ءَ ایں، گڑا اگاں گوستگیں رمضان ءِ مطابق ءَ بزاں دگہ 10 روچ ءَ چہ رند نوں رمضان بیت، پرچا کہ ہر سال دیمترا آہان ایں۔ رمضان آؤکیں 20 سالاں ہمے وڑا تریتیں۔ او اگاں گرماگ ءِ وہد بیتیں، یقیناً کٹگ ءِ ضرورت پشت کپیتیں۔ بلے انو کٹگ ءِ انچو ضرورت پشت نہ کپیت ایں، بلے ہما تامے، ہما لذتے کہ لوگ ءِ چک لوٹنت ایں کہ بھئی کٹگ بہ بی، رمضان ءَ کہ دبوج بیت ایں، کٹگ المی ءَ بہ بیت ایں۔ بلے تو کٹگ ءِ نیمگ ءَ روئے، کٹگ گوشی منی نیمگ ءَ میا، پرچا کہ نیاد برز انت و جاہے جاہے کٹگ است ایں، جاہے جاہے نیست ایں۔ و بلے کٹگ گرماگ ءِ واستہ، جسم ءِ آپ ءِ واستہ سک ضروری ایں۔ اگاں ما بچاراں کہ انوں انسانی جسم ءِ آپ ءِ توکا کمی نیست ایں، اگاں میڈیکلی ردا ما بچاریں کہ میڈیکل مارا چی گوشی؟ میڈیکل گوشی کہ روچا کم از کم 4 لیٹر آپ، شپا کم از کم 4 لیٹر آپ، بزاں 8 لیٹر آپ ترا کم از کم روچ و شپ کارمرز کنگی۔ اگاں 8 لیٹر تو نہ کنے، گڑا 6 لیٹر بکن، 6 لیٹر نہ کنے، گڑا کم از کم 5 لیٹر شپ و روچ ترا کارمرز کنگی۔ بصورت دیگر تئی جسم ءِ آپ کم بی، گڑا ترا نادراہی گرنتیں، تئی معدہ ءِ السر و تئی پادانی ٹانگانی درد، تئی گردہانی خرابی، اے گڑا انچاہیں گپے بیتیں۔ تئی بود و باش ءِ توکا ہم نزوری کئیتیں۔ نوں ما کائیں چندے دانکانی دگہ نیمگا کہ واجہ عمر ابن خطاب رضی اللہ عنہ گوشیت کہ در رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ کہ رمضان ءِ ماہ ءِ تہا اللہ ءِ ذکر کنوک بکشگ بیت و اے ماہ ءِ تہا چہ اللہ ءَ لوٹوک بے مراد نہ بیتیں۔ اے حدیث امام طبرانی و بیہقی ءَ گوشتگ۔ وتی زندمان ءِ تہا وتارا ہچبر گوں کس ءَ ہیلدار مکن، پرچا کہ انسان ءِ تہا وتواہی ہست انت۔ وہدے کہ ترا دوست داریت، گڑا تئی درستیں ہما سلی و بدیاں پراموش کنت انت، بزاں ترا چم بند کنت انت۔ بلے وہدے کہ گوں تو زہر بیتیں، گڑا تئی درستیں شریاں بے حال کنت۔ رحم کنگ ہما کار انت کہ انسان ءِ تہا بازیں بدیں ہیل و عادت بہ بنت، بلے رحم کنگ آئی ءِ ابرم انت، آئی ءِ قدرت انت۔ سے چیز سکیں گرانین انت۔ یکے راز ءِ دارگ، دومی وتی بے شرپی ءَ بے حال کنگ، سہمی موہ پرست و موہ پرست ءَ شر کارمرز کنگ۔ ہبرانی تہا نادلگوشی سیادی ءَ را لگتمال کنت۔ تئی ہبر تئی عکس انت۔ رندیگیں سرپدی و سرکچ دیگ و پشومانی ءَ ہچ کار شر نہ بنت۔ اے سرجم ءَ رجانک انت و اے رجانک وداریگ بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، اگہ شما مئے گوما ہمراہداری کنگ لوٹے، مئے ٹیلیفون لائن پچ انت، 0852411779 ءِ سرا۔ اگہ شما موبائلی کلوہ دیم دیگ لوٹے، ہم مئے موبائلی کلوہ ءِ نمبر ہم پچ انت و شما گوما جڑت کت کنے۔ بلے سنگینیں گوہار شمع مسکین، مرے دور باریگاں رمضان ءَ تابان کتہ، گوشاں بلوچ کہ من تاباناں، من زاناں کجے بلوچ گوشاں خالد، من نزاں اے مسقط ءَ گوں دبئی ءَ، خاص کر مردم گوشاں کہ من تاباناں۔ وہد و پاس ہم وتی گڈی سیمسراں سر بوتگ و ما اے گپا ہیکماں بالکل کہ منا گوش دارگا انت منی سنگینیں گوہار چہ شہی تمپا جنید نور ءِ ہمراہیا، منی لالک ءَ کہ مارا دائما گوش دارنت، بلے وہد و پاس وتی گڈی سیمسراں سر انت، آہانی کرا ٹٹ و دامگانی یا کاردامیانی ایشو استیں، پمشکا آہانی نمبر نہ لگیتیں کہ آ وتی بہرہ مندیا المی بکننت، بلے انشاءاللہ کہ یوٹیوب چینل ءِ مئے گوشداروکاں مارا گوشدارگا انت و آ ہم یک روچے آہانی میسج ءَ ہم ما دیوانا ہوار کنیں۔ اگاں مروچی ما برویں ہما میسجانی نیمگا، خالد تو چے گوشے؟ اگاں مارا ٹٹ و دامگاں ہمراہداری کت، گڑا ما میسجانی نیمگا رویں۔ اگاں ٹٹ و دامگاں ہمراہداری نہ کت، میسج گڑا مئے کرا کہ نیتکاں، گڑا بزاں میار مارا بہر نیستیں و ما بے میاریں۔ بلے چوش کہ من میرو ءِ لڑا گنداں بالگتر گورانی چراگ جاہیں۔ تنا وھد ءَ تک یک پربندے گوشداریں۔ اگاں کلوہ اتکنت، میسج اتکنت، گڑا یقیناً دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ گوں صابر علی بلوچ ءِ ہمے نعت ءَ ما لوٹیں چہ شما چہ اجازت۔ مارا یات کتگ ات، ٹیلیفون کتگ ات، پل پشتا جنید نور شاہی تمپیا، بلے آئی کرا ٹٹ و دامگانی مسئلہ است اتنت، آئی توار مئے کرا پیداگ نیا و مئے توار آئی کرا روگا نیت۔ آئی توار ہردیں کہ مئے کرا ات، مئے توار آودہ نہ شت، آئی توار کہ مئے کرا نیت، بلکیں بوت کن کہ مئے توار آودہ شتگ ات و ہمے گڑمنجانی آماچ بوتنت و وہد پاس بوتگ ہلاس۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔ محمد۔